نسولكم بجوجكم على بعض الاسماء اللي عندهم علاقه مع ستيليزم وتاثير الانفلونس على انترنت وتعطيوني كلمه عليهم بطبيعه الحال بصراحه. الا كنتو كتعرفوهم بجوج بجوجكم ما تعطيو كلمه، الا كنتو غير وحده فيكم كتعرفها غادي تعطينا كلمه. غنبداو مع ساره الزروالي. سي تون امي بيدا كنت معها غير البارح. Elle est magnifique, j'adore ce qu'elle fait, ou bon courage à elle. عرفتي يا هدى؟ لا. ندوزو ليلى حديوي كلمة عليها. نبداو معك هدى. Oui. Je la respecte. C'est une femme qui a su comment. Voilà, qui a su comment travailler sur son image. Et pour moi, c'est une très grande businesswoman. Et je la respecte pour ça. Majda. Je la respecte aussi pour son travail. Ou. Tsbaklaïa. Zahra Yagoubi. Zahra Yacoubi. Je la connais bien sûr, styliste. Elle est bien. J'aime bien son jugement, leader du festival de le film. C'était à la hauteur, rien à dire. Dislike. Oui. Vous d'arfi, hein? Ah mon Dieu, je viens de la rencontrer il y a 4 jours. À 4 jours. Oui. C'est. شنو شي مشروع مع بعضياتكم؟ غزاله، هذه المرة غزاله، غزاله بزاف، غزاله. إلا سولتك هدى على هشام بن سليمان. D'accord, c'est un très très grand ami à moi, oui. Je respecte ce qu'il fait, il a une boutique à Beverly Hills. C'est un très très grand designer. نتوما جيران في ميريكان واخا. Exactement, oui. عرفتي واقيلا مجدا لا عرفتو من خلي هذا شنو كان سميتو. غادي نختموا مع واحد الاسم هو ماشي ستيليست ولكن مؤثر ومؤخرا دار البوز. إلا سولتك مجدا على سيمو بن بشير. سيمو بن بشير. هو جيم بيان سون ستيل بعدا. إل سابي بيان، جيم بيان سون ستيل، واخا شويه مجهد. مجهد شويه. شويه مجهد فيها كل شيء. فيها كل شيء فوالا. بالنسبة لك هدى؟ أنا جو لو كوني با. ما تنعرفوش. ما تبعتي الأقوال ديالو والتصريحات ديالو شوية؟ وي جو تنشوفو. مي أنا جو لو ريسبكت. كيعجبني. هو إلي زعما إلي جونتي. سا ناتور إلي جونتي. زعما ظريف. مي غير شويه في التلفازه كيعطي العسل بزاف. كيعطي العسل في كاس كبير. في كاس كبير في خرعه.